کوئٹہ ءَ دو ہفتگے واستہ دفعہ 144 جنگ بوتا، نوٹیفکیشن شنگ۔ سیکیورٹی وجوہاتانی سببا کوئٹہ ءَ دو ہفتگانی واستہ دفعہ 144 جنگ بوتا۔ آؤکیں دو ہفتگانی تہا مچی و روانک ءِ سرا پابندی جنگ بوتا۔ گچین کاری مہم واستہ روانک یا مچی کشگ ءِ واستہ ڈپٹی کمشنر ءَ چہ این او سی زیرگ لازمی اِنت۔ اے نیاما موٹر سائیکل ءِ ڈبل سواری سرا سرجما پابندی اِنت۔ کوئٹہ ءَ دو ہفتگے واستہ دفعہ 144 جنگ بوتا، نوٹیفکیشن شنگ۔ سیکیورٹی وجوہاتانی سببا کوئٹہ ءَ دو ہفتگانی واستہ دفعہ 144 جنگ بوتا۔ آؤکیں دو ہفتگانی تہا مچی و روانک ءِ سرا پابندی جنگ بوتا۔ گچین کاری مہم واستہ روانک یا مچی کشگ ءِ واستہ ڈپٹی کمشنر ءَ چہ این او سی زیرگ لازمی اِنت۔ اے نیاما موٹر سائیکل ءِ ڈبل سواری سرا سرجما پابندی اِنت۔